بسم الله الرحمن الرحيم. باب من تصدق في الشرك ثم أسلم۔ اے باب اے بارہ کہ یک مردمے حالت شرک توکا، یعنی کفر توکا صدقہ کو پدا مسلمان بو۔ وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا هشام قال أخبرنا معمر عن الزهري عن عروة عن حكيم بن حزام قال: قلت يا رسول الله، أرأيت أشياء كنت أتحنث بها في الجاهلية من صدقة أو عتاقة أو وصلة رحم، فهل فيها من أجر؟ فقال النبي صلى الله عليه وسلم: أسلمت على ما سلف من خير۔ حضرت عروہ بن حکیم بن حزام بیان کن کہ ما عرض کو، یا رسول اللہ، ہما چیزانی متعلقہ منا بگوش گو کہ من زمانہ جاہلیت کتگاں، مثلاً من صدقہ کتا، من غلام آزاد کتا، من صلہ رحمی کتا، آیا منا گڑا آ زمانہ جاہلیت کفر شرک زمانہ گڑا اجر ملاں؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، تو وتی ہمے پشتا کتگیں جو نیکیاں زمانہ جاہلیت کتگاں، ہمانی وجہ چہ ترا اللہ اسلام توفیق دات۔ مطلب اشی کہ انسان وقتی کہ پشتا شریں شریں اعمال کن، تو اللہ پاک مردمارا ہما اعمالانی برکت چی شریعت چی پدا اسلام نصیب کن۔ اشی حدیث مطلب ہمیشیں کہ کفر زمانہ نیکی ترا ملنت۔ بلے اگر یک مردمے مسلمان بو، خدا نخواستہ پدا مرتد بو، ارتداد کت، تو پدا گڑا آئی نیکی ختم کنگ بنت۔ ہاں، اگر پدا اسلام قبول کن، پدا آئی نیکی دوبارہ کایاں، بلے مردم کفر حالت تمو گڑا آرا ہچ نیکی گون نبی رو۔ ہرچی با ہمیدا اللہ دنیا توکا آئی چکانا وغیرہ نا ہمیدا مطلب کچھ نہ کچھ دنتیں، باقی اشیں کہ آخرت تارا ہچ حصہ نبی۔ آخرت کافر واسطہ ہچ نیست۔ باب اجر الخادم اذا تصدق بامر صاحبه غیر مفسد۔ خادم اجر وقتی کہ وتی مالک حکمہ سی خیرات بکن، بشرطی کہ لوگے بگاڑ نیتی مبی۔ وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا جرير عن الأعمش عن أبي وائل عن مسروق عن عائشة قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا تصدقت المرأة من طعام زوجها غير مفسدة كان لها أجرها ولزوجها بما كسب وللخازن مثل ذلك۔ مسروق چہ بی بی عائشہ چہ روایت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، یعنی بی بی عائشہ فرمائنت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، جنین آدم وقتی کہ وتی مردین آدم ورگاں خیرات کنتے، بشرطی کہ لوگے خراب کنگے نیت مہ بی، تو آرا صدقہ ثواب رسیت۔ مال مردیگیں، بلے پدا بھی جنین آدمارا صدقہ کنگے ثواب رسی، بشرطی کہ لوگے خراب کنگے نیتی مہ بی، یعنی بگاڑ مہ بی۔ زی ما عرض کتگا جسے یکے ار داں، یکے ار نہ داں، یا کہ درسیں ورگا داں، چکاں گژنگ کن، چکانی واسطہ پش نگیجی، بازیں وجوہات ہستن کہ آئی توکا آئی نیت خرابی ظاہر بیت۔ تو آئی مردین آدمار و اجر ملی ملی، بلے جنین آدمار بھی رسی گوں اجر۔ اور ہمیں پیم خازنار بھی اجر ملی۔ تو وقت و زمانہ مردم وتی واسطہ بورچی پان داشتا، شما کہ ورگ ببنائیں، انگا چی مردم، سیری مردمانی لوگاں طباخ ہستاں، ورگ بنائیناں، تو اگر ہما طباخ کسی را ورگی دات، چو مدن کہ وتی ہما لوگے اہل خانہ را بس مبی تو وتی وڑا ہیرات کن تو چو نہ، انچو یعنی کہ درسانی خیالداری کنگے توکا خازن بھی اگر چیزی داں تو آرا بھی اجر ملی۔ خاص کر ہما منشی کہ آرا آئی واجہ گوشتا کسی کہ صدقہ بدے، نو منشی مدم بھی دات نہ کن، مالک ویدا نہیں، نو منشی کہ دنتے، منشی ار بھی ثواب رسی گوں۔ چیا اگر مداں کنجوسی بکن، بوشی من نہ دئیں۔ مالک اجازت داتا بلے نہ داں۔ تو ای بھی صاف ظاہر ہے کہ غلط ہے۔ تو یعنی اگر منشی مال نہ بلے کہ داں پدا بھی ار ثواب رسی گوں۔ یعنی اللہ کرا ثواب ہیچ کمی نیست۔ وبه قال حدثني محمد ابن العلاء قال حدثنا أبو أسامة عن بريد بن عبد الله عن أبي بردة عن أبي موسى عن النبي صلى الله عليه وسلم قال: الخازن المسلم الأمين الذي ينفذ، وربما قال يعطي ما أمر به كاملا موفرا طيب به نفسه فيدفعه إلى الذي أمر له به أحد المتصدقين۔ حضرت ابو موسیٰ روایت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مسلمانیں خزانچی، یعنی منشی، جو خزانچی ایں، جو امانتداری بہ بیت۔ نوں خزانچی خیر آ وڑا زمان نہیں، بلے وقت زمانہ خزانچی مردمان بوتا، ای سجیں مال ہمائی کرا بوتگاں، ہمائی خرچ کتا، آئی را الٹا تنخواہ داتگش، بلے مطلب شیں ہمائی دستا بوتگاں خزانہ چیز۔ تو ہما وڑا آرا حکم ملتا، ہما وڑا خرچہ کتا۔ تو خزانچی جو امانتدار بی، مرچی باندا منشی، تو وتی مالک حکمہ نافذ بکن۔ مالکا گوشتا کہ صدقہ بدے غریبانا، مسکینانا، آئی حکمہ نافذ بکن۔ اور بعض دفعہ واجہ ای بھی فرمائنت، ہمینچو کہ آر حکم دیگ بوتا، ہما وڑ پورا بکنت۔ ہما وڑا کہ ہمینچو آر اجازت دیگ بوتا، ہما مطابقہ حکمہ پورا بکنت۔ اور آئی واسطہ کہ گوشتی کیرا بدے، کجا مدے، مطلب ہما وڑا عمل بکنت، تو آرا بھی صدقہ کنوکانی ثواب ملیت۔ اودا کہ منشی دنت تو آئی دل وش بی، مالک اجازت داتا تو ایشی چی آرا بھی ثواب رسی۔ الدال علی الخیر کفاعلہ۔ سمجھتے نا؟ تو ایشی توکا بھی ثواب۔ جیسے کہ جمعانی روچے چندہ کجے کجے مردم کایاں، ما اعلان کناں، مخلوق دیوک مخلوق آں، بلے ایشی کہ مارا بھی ثواب رسی۔ چیا کہ ما سفارش کنگا ایں۔ مال دگریگیں، سمجھتے نا؟ آئی را داتا ایشی صدقہ کن، غریبان بدے، آرا وتی ثواب رسی، بلے مطلب ایشی کہ دیوکر بھی رسی گوں کہ ہمیشی دستا کپتگاں بارش کن۔ تو گوشگے مقصد ایشی کہ اللہ کرا ہچ کمی نیست، اللہ گورا ہچ کمی نیست۔ اینے کہ یکی بوشی تئی وہ مال نے، ترا چیا ثواب رسی؟ تو وہ نداتا، مردمان داتا۔ ترا چون ثواب رسی؟ حدیث توکا موجود ہیں، الدال علی الخیر کفاعلہ۔ تو صرف سفارش بکن۔ سمجھتے نا؟ یہ باز برا گروپانی توکا بیماری پوٹو کیت، ایشی مدد تا بکن، یہ اسپتال آئیں، ایشرا ہونے ضرورت ہیں، ایشی فلان مسئلہ ہیں۔ سمجھتے نا؟ دیوک دگراں، یہ اعلان کنگا ہیں، بیچا ذریعہ بنگا ہیں، ایشرا بھی ثواب رسی۔ تو مقصد اشیں کہ انسان، اللہ رسول فرمائے، زی ما شما حدیث ونت کہ سفارش بکنت۔ ہو سکتا ہے کہ تئی سفارش ءَ چہ دگہ یک مردمے ءَ را چونائی ءَ صدقہ کشگی، آئی مرچی دلائیں ما صدقہ کشی۔ نو اے بیمار کار شر بوت، ترا و نہیں، ترا بوتیں تو وت داتگا مثلاً، ترا نہیں، بلے تو سفارش کت، دیمے مردمے ءَ لبیک کت، بھئی ایشی سجیں کاراں ما وت کئیں۔ مچیں انچیں مردم، انچیں مردم مچیں سجیں کاراں اے ٹو زیڈ مکمل الف تا یا کنتش۔ تو صرف سفارش بوتے، اللہ ترا ثواب دنت۔ آئی ثواب انت تو کمی نہیں، جیسے کہ حدیث انت تو کہتے ہیں تو رمضان ایک یار دب بوچ کنائیں، سجیں روچ روچک بوتا ہمیں گوشنگی کاٹتگی۔ تو دپ بوچ کنائیں، آئی ثواب آئی تو کمی نہ بی، بلے ترا پورا آئی ثواب ملی۔ تو یعنی مئے شریعت توکا اللہ اے دین توکا فراوانی کتا، سکیں بلائیں فراوانی۔ یعنی ادا چے نیست کہ یکی بوشی کہ ما ترا و نہ رسی ثواب، تو ہچ نہ داتا، دگران داتا، ای وڑ نہ انت۔ باب اجر المرأة اذا تصدقت او اطعمت من بیت زوجها غیر مفسدہ۔ ہما جنین آدم اجر کہ وتی چکانی پتے وتی واجکار لوگا چہ کر نان وارینی یا کہ وتی واجکار مالا چہ کر صدقہ داں، بشرطے کہ لوگ تباہی نیتی مبی، یا ای وڑ کہ بدن کہ سجیں مالا ختم بکن، چو بدن کہ سجا گوجنک کتگاں، یہ ہم صحیح نہیں۔ یعنی انصاف سرا، انصاف سرا وقتی کیا تقسیم بکن، نو ای جنین آدم اجر بارا۔ وبه قال حدثنا آدم قال أخبرنا شعبة قال حدثنا منصور والأعمش عن أبي وائل عن مسروق عن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم تعني إذا تصدقت المرأة من بيت زوجها. وحدثني عمرو بن حفص قال حدثنا أبي قال حدثنا الأعمش عن شقيق عن مسروق عن عائشة قالت قال النبي صلى الله عليه وسلم إذا أطعمت المرأة من بيت زوجها غير مفسدة لها أجرها وله مثله وللخازن مثل ذلك له بما اكتسب ولها بما أنفقت۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی روایت کن کہ یک جنین آدمی وتی واجکار لوگا چی اگر خرچ بکنت، یہ حدیث پدا تحویل دومی سند گوما عمرو بن احوص، حفص بن غیاث، اعمش، شقیق، مسروق، آ چہ بی بی عائشہ چہ پد روایت کناں۔ یعنی روایت توکا راوی کم بدل بوتا۔ کہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، وقتی کہ جنین آدمی وتی واجکارے لوگا چہ خرچ کن، بشرطی کہ لوگے تباہ کنگے آرا ارادہ مبی، تو آ جنین آدم را اجر ملی، آئی واجکارا را اجر ملی، چیا کہ آئی کمائنتا داتا جنین دستا۔ اور جنین واسطہ ہمیں واسطہ کہ آئی خرچ کت، یعنی گونڈے گونڈے چیزاں جنین آدم، مطلب اشیں کہ یکی اتک نارشت کمو بدے، کمو چائی تاک بدے، کمو شکر بدے، کمو روگن بدے، مثلاً جنین آدم بایدیں بداں۔ انچو یعنی سختی کنگ کہ خبردار اگر تو کسی ار چیزی دا، اے غلط انت۔ جنین آدم لوگے توکا یک بی بی، آئی ءَ یک عزتی شانی است، آرا لوگ ءِ ملکہ بہ بنائین۔ اے نہ کہ تو آرا انچو کتا، چو مبی کہ پلانی صحیح بہ بی۔ نوں ہمساہگ ءَ چیزی دیگا، چو مبی کہ پلانی صحیح بی، پلانی انچو یعنی کہ چو کائیگر ءِ پیما ایں، جنوکیں کائیگر ءِ پیما ایں، چو شر نہ انت۔ وبه قال حدثنا يحيى بن يحيى، ہمے مشہوریں واقعہ، چک سیریں آبادیں چکی ات، لوگ ءِ توکا راشن دروکاری۔ یک روچی گندی کہ منی ماتا ہمسایگان کرا واد لوٹگا انت۔ گونڈو ارادہ تا بگو ہمسایگان بگو واد بدے کمو۔ اے رامبی گوشی، ما واد ءِ بلائیں تیلا آورتگ انت۔ یو پنچ شش ماہ نہ کٹاں، اے چہ تو واد لوٹگا ئے؟ گڑا مات گوشی، واد ءِ منا ضرورت نہ انت۔ من ہمے واسطہ واد لوٹیت تاکہ ہمسایگ ءِ بھی دل وش بی کہ ما بھی چرائی چیزی لوٹگا، تاکہ آ لوٹگا شتر ات بکناں۔ آ شتر بے مئے کرا لوٹگا، چو مبی کہ گوشی کہ من، ما روگا، آ مطلب لج بکاں آگا۔ ما انچی انچی گونڈے گونڈے چیز آ چی لوٹی تاکہ آنی دل مزن بی، بلے شتر بیا بلوٹا۔ تو ہما کسانی کسانی جو ہرچی باکسی بدے گوں، سمجھتے نا؟ وادی بدے گوں، مسالہ چیزی، انچی معمولی چیز۔ مار وقت لوٹی بلے کہ آ شتر بیا مئے کرا لوٹگا۔ تو ای وڑی ذہن چی یک جنین آدمی بی بی۔ پمیشا اللہ رسول فرمائے، وقتی تو نارش بنائے، آپ وادانی گیش کن، بیدیرانی گیش کن، تاکہ تو تی ہمسایگانا بدے گوں۔ نو ای رواج، یعنی ای سنت ختم بوت، وقت و زمانہ چو بوت۔ ہر یک ہمسایگے دومی را وتی مطلب اشیں کہ آپ واد داتگ گوں۔ تو یہ اللہ رسول حدیث ہیں کہ وڑ بکنت۔ وبه قال حدثنا يحيى بن يحيى قال حدثنا جرير عن منصور عن شقيق عن مسروق عن عائشة عن النبي صلى الله عليه وسلم قال: إذا أنفقت المرأة من طعام بيتها غير مفسدة فلها أجرها وللزوج بما اكتسب وللخادم مثل ذلك۔ یعنی حدیث میں یقین سے راوی چینج، راویاں توکا یعنی کم تبدیلی کیت بس۔ اشی توکا جریر چہ منصور اچی۔ روایت کن کہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت کن کہ یعنی اللہ رسول فرمائے وقتی کہ جنین آدم وتی لوگے ورگاں حیرات کن، بشرطے کہ لوگے تباہ کنگے نیت مبی۔ بچار ہر جاگہ ہمیں گپیں کہ لوگے تباہ کنگے نیت مبی۔ سمجھتے نا؟ اینے کہ نو راشنانی جند کم، نو تو ہمیں کمین مطلب اشیں کہ دیے چکانی پت بزگ ہرچی پہ زور کمائینگائیں، روزانہ رو ہم مالکاں 1000 روپی، 1500 رسی، نو تو ہمیشہ اگر دیے، چہ طریقہ اس دیے گے۔ عقل مردمار بی بی کہ ما چون اتر بچلائیں۔ لوگے تباہ کنگے نیتی مبی، چکان یعنی گژنہ کنگے نیتی مبی، ثواب نیتی بی بی، تو یہ جنینار ثواب رسی، شی واجکارا را کہ کمائنتگی، حتیٰ کہ ہما خازنار بھی ثواب رسی۔ کہ ہمانی مطلب اشیں کہ خازن انت، کجام وڑیا مطلب آنی حساب داد کنوک انت، تو آرا بھی ثواب رسیت۔ باب قول الله عز وجل: فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى إلى آخر الآية. اللهم أعط منفقا مالا خلفا۔ اے اللہ تعالی قول اچی، اے باب ہیں کہ اللہ پاک فرمانی، ہر کجا مردما دات و ترست، نیکی گپانا راستی سمجھت، دیوکی تقواداری پدا راستیں گپارا راست سمجھی، تو آئیے واسطہ فسنیسرہ للیسری، آئی واسطہ ما آسانی آسان کنیں۔ آئی ہر کار آسان بی، آئی ہر مشکل آسان بی۔ ہما کار کہ دومی مردم دلا گران ایں، اشی دلا آسان بی۔ ہرچ کار اشی واسطہ آسان بی۔ یک روچی یک نوجوان اتکا، یقین بکن، اشی یک گپے جت۔ اے آیت سمجھو تفسیر ہے وہ۔ گوشی کہ مئے واسطہ واجہ روچے 11 بجہ ما چہ واب پاد کاں، مئے واسطہ شمے پیما مہلہ پاداگ اے سکیں گرانیں کارے۔ ما 11 بجہ سمجھو مئے صبح بی۔ ما نوں 11 چہ بعد نوں مطلب شی ناشتہ مئے بنی، ما ناشتہ کناں۔ یقین کن، گوشی مئے زندگی ہمے وڑے۔ سمجھتے نا؟ گوشی اے بلائیں گرانیں کارے صبح پاداگ۔ واللہ گوشی مئے زندگی ہمے وڑے۔ نوں تو اندازہ بجاں آ کہ نماز عادی آں، آنی واسطہ صبح پاداگ و آپ ورگ، ہچ مشکل نہیں۔ آ کہ عادی نہیں، آئی واسطہ صبح پاد کنگ یعنی اچھی گرانیں کارے۔ کس قدر گران تم پہ صبح کی بیداری ہے، ہم سے کہاں پیار، ہاں نیند بہت پیاری ہے۔ تو اللہ پاک فرمائنی، ہما مردم کہ نداں، و اما من بخل، بخیلی، مزی، نداں، دات نکاں، کول بلوچانی برتگیں دست واد نکنت۔ بلوچ شریں شریں گپ جتا۔ اللہ پاک فرمانی، ہما کہ بخیلی او وتر بے پرواہی کتا، گڑا آئی واسطہ مصیبت، مصیبت آئی واسطہ آسان بہ، یعنی آئی واسطہ مصیبت آنی توکا کپی ہر ٹیم با، آئی واسطہ ہر کار پہ مصیبت بیت۔ گڑا آئی واسطہ یعنی کہ مصیبت، آئی واسطہ اللہ پاک فرمائے، ما آسانی کی ہر چیز آسانی گما، اشی واسطہ مشکل کی ہر آسانی آئی واسطہ مشکل کی۔ یعنی آسان کے آئی واسطہ ہر، مطلب اشیں کہ آئی واسطہ مشکل، بس آئی زندگی گوں مشکل ہم گوزیت۔ ہر آسانی آئی واسطہ مشکل بی، آئی دل ہرچی گران ہے، ہرچی گران ہے۔ تو آخریا اے اللہ بدے دیوکے مالا گیش بکن، یعنی آئی بدلا بدے۔ اے باب توکا پد اشی حدیث توکا تفصیل ہے۔ آ کہ خرچ کاں، پرشتہ دعا کناں، گوشی، یا اللہ، اشرا بدل بدے، اشرا بہترین بدے۔ وبه قال حدثنا إسماعيل قال حدثني أخي عن سليمان عن معاوية ابن أبي مزرد عن أبي الحباب، عن أبي الجباب، عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال: ما من يوم يصبح العباد فيه إلا ملكان ينزلان، فيقول أحدهم: اللهم أعط منفقا خلفا، ويقول الآخر: اللهم أعط ممسكا تلفا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، صوبے سر کہ بی، چوشیں صوبے نئے مخلوقانی سرا، مردمانی سرا چوشیں صوبے نئے تیں کہ مگر دو پرشتہ نازل باں۔ دو پرشتہ نازل باں، یکی گوشی، اے اللہ، خرچ کنوکارا بہترین بدل بدے۔ اے اللہ، خرچ کنوکارا بہترین بدل بدے، آئی ءَ زبردست بدے۔ اور دومی چیشی، اے اللہ، ندیوکیں بخیلیں کنجوسارا تباہ بکن۔ یعنی ای پیما آئی واسطہ بددعا کنگ بیت۔ تو یعنی چی فائدہ بو کہ انسان بددعانی چیرا بہ بی؟ تو بخیلی اللہ را پسند نہ انت۔ بخیل ہمائیں کہ استی دات و کنت و نداں۔ استی دیگے گنجائشی است، طاقتی قدرتی است کہ اللہ داتا بلے نداں، ای بخیلی۔ باب مثل المتصدق والبخیل، مثال دیوک و بخیل۔ اللہ رسول مثال ذریعہ سمجھائیں۔ وبه قال حدثنا موسى قال حدثنا وهيب قال حدثنا ابن طاووس عن أبيه عن أبي هريرة قال قال النبي صلى الله عليه وسلم: مثل البخيل والمتصدق كمثل رجلين عليهما جبتان من حديد تحويل. وحدثنا أبو اليمان قال أخبرنا شعيب قال أخبرنا أبو الزناد أن عبد الرحمن حدثه أنه سمع أبا هريرة أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول: مثل البخيل والمنفق كمثل رجلين عليهما جبتان من حديد من ثدييهما إلى تراقيهما، فأما المنفق فلا ينفق إلا سبغت أو وفرت على جلده حتى تخفي بنانه وتعفو أثره، وأما البخيل فلا يريد أن ينفق شيئا إلا لزقت كل حلقة مكانها، فهو يوسعها فلا تتسع. تابعه الحسن بن مسلم عن طاووس في الجبتين، وقال حنظلة عن طاووس جنتان، وقال الليث حدثني جعفر عن أبي هريرة قال سمعت أبا هريرة النبي صلى الله عليه وسلم جنتان. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، بخیل اور دیوک، دیوک و ندیوک، سخی و بخیل، یعنی وشتری ترجمہ، سخی و بخیل مثال، آ کہ صدقہ داں، آ کہ نداں، اے دوئینانی مثال چو ہما مردے پیما کہ یکے ءَ را جیسے کہ آسن ءِ کرتہ، یکے ءَ را پشکی آسنی گورا بہ بیت۔ دوئینانا بزاں آسن ءِ گد گورا، دوئینانا۔ حضرت عبدالرحمن چہ حضرت ابو روایت کنت کہ رسول اللہ فرمائنت کہ بخیل اور خرچ کنوک مثال ہما مردمانی مثال ایں کہ آسن دو کرتاں اشانی گورا انت، بخیل بھی گورا انت، سخی بھی گورا انت۔ نوں کہ آ خرچ کنوکی، آ کہ لوٹی ما خرچ کئیں، ہمے آسن کرتا آرا جاگہ دنت، آئی دستانا پرائی داں، آئی دستانا کیسگے توکا روگے موقع دنت۔ اور آئی مطلب شے ہما جو آسن گدیں آ دراج بوان بی، پراہ بوان بیت۔ نوں آ آرام سرا وتی مطلب شے کہ دستا کیسگا بارت و زرام کشیت و مطلب انچو آئی واسطہ پراہ بی کہ باقاعدہ چاری چچکی من دات و ہرچ وڑا یعنی۔ اور پدا مطلب اشی کہ آ وتی زرا کشیت و داں۔ جو کنجوسیں، کنجوس پشک ہما جو کرتیں گیشتر ٹیٹ بوان بی، گیشتر شر پریس کنت۔ اگر ایچو کشی دلا خواہشی پاد فوراً وتی خواہش ختم کنت و دستا کیسگا نبا۔ کول بلوچانش کیسگا را زوم ما۔ دستا گڑا کیسگا نبا۔ ہچ وڑا یعنی نکشی نداں۔ حالانکہ بوشی من دئیں دات کاں۔ و باز مردم ہستیں مجبوریا کہ وڑیں بخیلی کہ مجبوریا داں گڑا سڑتگیں دہی داں۔ یقین بکن، زر ببیت تو پدا بھی یک غریب مسکینی بیچارگی پریشان تو دہی دیتی، دہی چی کجا کار شروع بی؟ یعنی تو بزن دیوکی نہ نا، اللہ وزان کہ تر چچو گوں تو دات کنے، چچو ترا گوں تو چچو کشت کنے، بلے آخری چاری چاری ہما سڑتگیں دہی کہ نہ چلی چاری، بلکہ دکانداری نزور ٹیپ جتا وغیرہ ہمشی دا۔ سمجھتے نا؟ تو اللہ رسول فرمائیں، بخیل آرا، آئی ہمیں جو کڑیاں اب گیشتر پرنچت، پرنچی نو دست کے تی پریس بنو کجا کسگا رو۔ تو ہمیں پیم آئی مثال بیت۔ اور جو آ جو سخی آ، آئی پدا انچو یعنی کہ ہمیں پش کشادہ و دراج بی کہ ہمائی نشان تک مٹائنان کت، یعنی کہ انچو پورا یعنی کہ مقصد آئی ءَ را دگہ چی گوشنت ریاکاری و چیزاں چی بھی نجات رسیت۔ آرا انچو کشادگی رسیت، لیکن کنجوس کشادہ نہ بیت۔ کنجوس آرا پریس کنت تاکہ بالکل مطلب اشیں کہ ظاہر پریس کی بھی مردم ظاہر دات نہ کنت۔ تو بہرحال کہ اے حدیثانی مقصد ہمیشی تو کہ سخاوت مردم پیدا بکا، سخاوت ایک بیماری۔ من تو صحیح بھی تو بیمار تو علاج نہ کنے، کنے تو ہمیں وڑ تو اگر صحیح ہے تو بخیلی ہے، وہ تر علاج کن۔ وتی زراں کش بدے، ٹرین کن وتارا، ایشی ساری کہ باند روچ اللہ پاک ترا ای بخل سزا بدن۔ چہ بخیلی اللہ رسول فرمائیں، جہنمی درچک ای شاڑ دنیا توکا۔ اکا بخیلی بزاں ہمیں شاڑ گتگ۔ سخاوت جنتی درچکی، ای شاڑ دنیا توکا۔ سخی مردم ڈائریکٹ آئی را مطلب اشیں کہ ای سخاوت جنت ابا۔ سخیاں ز اموال بر می خورند، بخیلاں غم سیم و زر می خورند۔ سمجھتے نا؟ تو حدیث توکا کہتے ہیں کہ اگر بخیل ہمینچو عبادت گزار بھی بی، بلے اللہ را پدا پسند نہ بی۔ بخیل ار بود زاہد بحر و بر، بہشتی نباشد بحکم خبر۔ یہ حدیثی شیخ سعدی شر شعر کتا۔ تو گوشگے مقصد اش کہ یہ بخیلی ار شر کاری مسمجھت۔ قرآن گوشی ہما مردم کہ بخیلاں گل مبن کہ ما شر کرگا، یہ بخلانی گورا توک بی۔ حدیث توکا کہ ماری کنگ بی آئی ار ڈنگ جنت۔ تو چی فائدہ وتر بخیل کنے؟ تو مقصد اش کہ انسان وت توکا سخاوت پیدا بکن۔ دعا بکنت کہ اللہ پاک مار شمار عمل توفیق بدن۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. یا اللہ، ندا قبول فرما، مدار ساوت کام فرما. یا اللہ، عبداللطیف جان و جان کام فرما. یا اللہ، جان زی پنجگوری اور محمد زری صدیق خان شابت کام فرما. یا اللہ، صادق رحیم، مولا بخش، عطا شاد، گلشیر بلیدی، محمد حاکم شابت کام فرما. یا اللہ، میں خیر حضرات معاونین آباد فرما، کام فرما، جملہ مشکلات پریشانی دور فرما۔ آن یا اللہ، داتگیں صدقہ خیرات ہرچی کہ نیکیں درساں قبول بفرما۔ یا اللہ، آنانی چوک نواسا کڑاسگان آباد کام فرما۔ یا اللہ، عبدالرحمن دل فردوس نصیب بفرما، اہل خانہ را آباد کام فرما۔ یا اللہ، یا پروردگارا، میں ہرچی گوشداروکاں دن دگنی راج چوی ترقی عطا فرما۔ یا اللہ، ای زنگری برادری را ہدایت نصیب بفرما۔ یا اللہ، فلسطین مدد بفرما، حماس مجاہدین مدد بفرما۔ یا اللہ، اسرائیل نشان عبرت جوڑ بفرما۔ یا اللہ، میں توکا ہر کا کہ مریضاں شفا عطا فرما، ہر کا یا اللہ وفات تن قبر پر نور فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔